اڄ جیڑھا ولاگ مقصد ہے بݨاوݨ بڑے سے، اوکوں مقصد ہے تساں دل نال ݙیکھݨے اور ساری تفصیلات ساری جیڑھی ہے نا اوندے وچ خیر ہے تے ݙیکھ۔ السلام علیکم، کیا حال ہے؟ کہ میں ہاں تہاݙا اپݨا علی لنڈ تے تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو اکیلا منڈا۔ جو حال میرے پیارے بھرا دوستو، ٹھیک ٹھاک ہو؟ اللہ تہاکوں ہسدا تے وسدا رکھے، دیر تے سلامت رکھے۔ ویور، حال ایویں تساں سمجھو جیویں چند دیہاڑاں ولاگ میں کہندے سجے مصروفیات ہن، کم وغیرہ ہن، تے گرمی دی ٻہوں ہی شدت دے نال اساں ٻاہروں نسے نکل، گرمی دی شدت زیادہ ہے نا، تے ہی وجہ کنے اساں ٻاہروں نسے نکل سڳے۔ تے اساں کہ میں تھوڑا ویوریں کوں آگاہ کر چھوڑوں، تے ہک ساݙا شکوہ وی ہے تہاݙے کنے، شاید او شکوہ تے ساݙا کرݨ تہاݙے نال حساب کتاب مقصد ہے ٹھیک بݨدے یا نہ، او تساں آپ ݙسائے۔ ویور، حال ایویں تساں سمجھو جیویں اساں چند دیہاڑاں پہلے ہک ویڈیو اپلوڈ کیتی ہے عید غدیر دے بارے۔ عید غدیر اے ݙینہہ مقصد ہے کیوں مقصد ہے مقرر کیتا ڳیا، کیوں منایا ویندے، کیا ایندی مقصد ہے تفصیلات ہے، سارا کجھ تہاکوں اوں ٹاپک کنے، اوں عید غدیر کنے، سب کنے مقصد آگاہ کیتا تھا لفظ۔ تے کئی بھراویں وی محبتاں شبتاں نہیں ونڈایاں، صرف ایویں برباد جیویں تھی ڳیا ہوں اساں چند منٹاں دے وچ، کیونکہ ویوز ساݙے ککھ وی نہیں آئے۔ جتھاں مقصد ہے ساݙے 20، 25 ویوز، 30 ویوز میکسیمم آندے ہن، اتھاں منیمم پنج، چھی، چار آئے نے ویوز۔ تے اساکوں ٻہوں ہی ݙکھ لڳے کہ بھئی اساں کیݙے ویور ساݙے نال محبت شبت کینی ونڈائی پئے۔ تے ہی وجہ کنے اساں اڄ میں چند، چند نہ مقصد ہے ڳالھ کرݨ دا مقصد آکھݨ دا ہے جو ولاگ بݨاوݨ، چھوٹا شارٹ ولاگ بݨاوݨ آ ڳئے ہیں تے اساں کہ اپݨے دوست بھراویں نال ݙسوں چا کہ بھئی اساں ودے وی ہیں اور ولاگ کیوں نہیں سٹیا اور کیا مقصد ہے صورت حال ہے۔ تے صورت حال ایہا ہے ویور، جیڑھی تساں مقصد ہے ساݙے نال چنڳی نہیں کیتی۔ اوندے بعد ویور، اے صورت حال ہی، اے ڳالھ قصہ تے اساں کہ ساݙے ویور ساݙے کنے ناراض تھی ڳئے ہن یا مقصد ہے کوئی اچھا ولاگ مقصد ہے تہاکوں نہیں ملݨ واسطے اندا پیا تے کیا ڳالھ ہے، کیا قصہ ہے، تے اساں کہ ایں ٹاپک کنے تھوڑا جیہاں آگاہ کیتی ونڄوں۔ ویور، الحمدللہ، الحمدللہ، تہاکوں ہک خوشخبری ݙیوں چا، ہک نئی مقصد ہے، جیویں گڈ نیوز ہی آکھ سڳدے وے، تے اساں ویندے پئے ہیں اڳلے مہینے دی 5، 6 کوں مری۔ مری ویندے پئے ہیں ٹور لاوݨ، ٹور کیندے لاوݨ کٹھے ویندے پئے ہیں، او ہن ساݙے استاد صاحب، استاد صاحب، ٹھیک ہے نا، ٹیچر۔ تے او گھدی ودن ٻالیں دا ٹرپ۔ تے مقصد او آہدے ٻال اتھاں ونڄ کنے انجوائے کرن، کوئی مقصد لطف اندوز تھیون تے ماحول کوں ہک چیک کرن کہ بھئی ماحول دے وچ کیا تھیندا پئے، کیا مقصد صورت حال انہیں دی کہ بھئی کیڑھے قسم دے مقصد لوگ اتھاں مریے رہن تے کیا مقصد اتھاں ولا حصے وغیرہ کیتے اچ حصے وغیرہ گھندن، جیویں مقصد ٹرپ ویندے جیویں سٹوڈنٹ ہے نا، سٹوڈنٹ جیویں او ولا کوئی کرتب وغیرہ کیتی پئے رہندن، کوئی ریسنگ، کوئی رن، تے ایں حساب دے تے سارا کہ اگر تساں اتھاں ہک مثال ویندے وے، ولا اتھاں کوئی کرتب وغیرہ یا کچھ مقصد حصے وچ لوگیں کوں ݙیہدے وے کہ بھئی گھندے پئن، تساں کسی ایویں سمجھو سو تساں 300 سال پچھوں مقصد انہیں کنے رہ ڳئے، 300 سال، سمجھے پئے ویور؟ ایں حساب دے۔ تے ویور ایݙو جا صحیح تھوڑی کنا ایݙو بیٹھے ہیں، اصل اساں کی ایݙو بیٹھے ہیں تھوڑی۔ تے ویور ہݨ تہاݙے نال چنڳا ہک مقصد ہے ڈسکس کرݨ ڄلدے پئے ہیں۔ ویور سر رکھے میݙے مقصد ٻالیں والی کار ہوئے، اگر کوئی ونڄݨ چاہندے، اگر کہیں نے مقصد پیسے تھی سڳدے ہن ونڄݨ واسطے تے او میݙے کٹھے لازم ڄلے۔ اور چند ٻال اساں اینجھے ہاسے، اے نہیں جو اپݨی زبان نال اپݨی تعریف کرݨ ہک مناسب نہیں ہوندا، ٹھیک ہے نا؟ تے سر مقصد چند ٻالیں دے وچ میݙا وی ناں کیتے، ہک ٻئے میݙے کلاس فیلو ہن، دوست وی ہن، تے انہیں دا ناں کیتے سی کہ بھئی اسی تساں کوں لازمی ونڄݨا چاہیدا ہے۔ تے میں تھوڑے ذہین کائنی پڑھائی دے وچ، تھوڑے مقصد دلچسپی تے ہے، مقصد آہداں کہ بھئی کور تھی ونڄے، لیکن پڑھائی اوں جیویں مقصد ہک ذہین ٻال ہوندن، اوں ٹائپ the کائنی۔ تے الحمدللہ، لیکن ولا وی شوق ہے پڑھائی دا کہ بھئی کامیاب تھی ونڄوں۔ تے ایں حساب توں ویور تہاکوں میں کہ خوشخبری ݙیوں چا، گڈ نیوز ݙیوں چا کہ بھئی اساں ویندے پئے مری، تے مری دا کیا صورت حال ہے، ونڄݨ دا، کݙݨ ویندے پئے، کیا حساب ہے، او تہاکوں ݙس ݙتے میں۔ تے لہذا آوݨ والے اڳلے مہینے دی 5، 6 کوں تہاکوں ہک وݙا سرپرائز مقصد ہے ݙیوݨ ویندے پئے ولاگ دے وچ کہ بھئی ولاگ وچ سرپرائز اے ہے جو مقصد ہے اساں ویڈیو بݨاوݨ، جلے ویڈیو بݨیسوں اور تہاکوں اوں ولاگ دے وچ ہک کیدا ویو ݙکھلیسوں مری دا۔ مقصد مری دے وچ ویسوں، اتھاں اچھے اچھے جیڑھے مقامات ہن اوں شہر دے، مری دے، جیویں مال روڈ تھی ڳیا، ولا اسلام آباد جیویں تھی ڳیا، پہلے آ ویندے اسلام آباد تاں۔ تے ایں حساب دے جیڑھے جیڑھے مقصد اچھے ہک مشہور جہیں ہن، مقامات ہن، انہیں دی تہاکوں ہک ویو چیک کرویسوں، نظارہ چیک کرویسوں انہیں دا کہ بھئی کیا انہیں دے ماحول ہن، کیا ترتیب ہے، او اساں اپݨے ہک طریقے نال کریسوں۔ ہر ہک ولاگر، ہر ہک مقصد ہے ویڈیو بݨاوݨ والے اپݨی ہک طریقہ کار دا مقصد ہے او ویو وغیرہ ݙکھلیندن۔ جتنا ساݙے کنے تھی ڄلسی اساں سارے اپݨی یوٹیوب فیملی کوں اوں شے کنے، اوں مقامات کنے آگاہ کریسوں تے او ݙسیسوں کہ بھئی انہیں دے بارے کیا کیا تفصیلات ہے انہیں دی تے ایں حساب۔ ویور جیویں کہ آہدا پیا ہمی کہ بھئی کیا انہیں دی تفصیلات، کیا مقصد وغیرہ وغیرہ جیویں ہوندے حساب کتاب۔ تے انشاءاللہ تہاکوں جلد وی ہک اچھا تے بہترین ولاگ تہاکوں او میݙا زندگی بھر دے وچ ولاگ تہاکوں او ٹکرسی، کیونکہ میݙا اپݨا ذاتی موبائل کائنی، میں بݨینداں ابو دے موبائل اتے، لیکن اتھاں جلے ویسوں اتھاں کوئی نہ کوئی ہک پروگرام، ہک مقصد ہک پورا ہک مکمل پروگرام بݨائی ویسوں تے موبائل وغیرہ چاتی ویسوں، ولاگ بݨیسوں، کیونکہ اساں انجوائے کرݨ ویندے پئے ہیں ویور۔ پہلی شرط تے اے ہے ساݙی، اساں نہ البتہ پڑھائی کرݨ ویندے پئے ہیں، پڑھائی دے سلسلے نال ویندے پئے ہیں اتھاں، نہ کئی مقصد ہے کوئی کم کار دے۔ اساں ہک ٹرپ دے نال ویندے پئے ہیں اور فل مقصد ہے لطف اندوز تھیوݨے، انجوائے کرݨی ہے، مزے چاوݨے اتھوں دے مری دے مقصد ہے جہیں دے۔ تے ویور ہݨے جے اتھاں میں ولاگ کٹ ایں کیتے جو ٻال آندے پئے ہن، ٻالیں دی ولا ویڈیو پچھوں آ ونڄے، چنڳا مناسب نہیں لڳدا، تے ہیں وجہ کنے اساں آکھیں ولا وینا۔ ویور اڄ جیڑھا ولاگ مقصد ہے بݨاوݨ ویندے پئے ہیں، بݨائے سے، اوکوں مقصد ہے تساں دل نال ݙیکھݨے اور ساری تفصیلات ساݙی جیڑھی ہے نا اوندے وچ خیر ہے۔ تے ݙیکھݨی ہے تے ولا ساکوں مقصد ہے اوں شے کنے ݙساوݨے کہ بھئی تہاکوں کیا مقصد ہے ملے۔ تے لازمی، لازمی ݙیکھݨے۔ باقی اڄ دا ویور ولاگ کٹ کرݨے پئے، کل ولاگ کرݨے پئے، لو تھی ڳیا سر دوستاں کوں، باقی لو تھی۔